سلااو ڕێز تەماشەوان هێژا بولتەنا ساعت 6 ئێوارێ ez جوارە پێشکەشکن di destpêkê de girîngtirîn sernûçe. Encûmena Niştimaniya Kurdî li Sûriyê bi şandeke Brîtanî ra navçeya aram li Rojavayê Kurdistanê gotûbêj kir. Partiya Yekîtiya Demokratîk PYD bi fermî ji bajarê Serê Kaniyê vekişiyaye. Rêkeftina navçeya aram ketiye warê cîbjîkirinê de û firokeyên Amerîkî û Tirkî li ser esmana bajarê Girêspî firiyan. Li Efrînê welatiyekî bi temend bi destê grûpeke çekdar jiyana xweşdesta û hevjîna wî jî hate eşkencedan. Dubara slav. Encûmena Niştimaniya Kurdî li Sûriyê enekesê daxwaza piştîvanîkirinê li Kurdan di destûra B ya Sûriyê de ji Brîtanya kir. Ji dereke taybet ji nava şanda enekesê ragihand li bajarê Qamişloyê Rojavayê Kurdistanê şandeke desteya serokatiya enekesê bi şanda Wezareta Derve ya Brîtanî re civiya. Di civînê de behsa herêma aram Komîta Destûriya Sûriyê û rewşa giştî ya Sûriyê û Rojavayê Kurdistanê hate kirin. Derbarê navaroka civînê ji derê da zanîn ku berpirsa beşê Sûriyê di Wezareta Derve ya Brîtanya de piştevaniya welatê xwe ji destpêşxeriya Fransî ya ji bo nêzîkirina aliyên Kurdî yên Rojavayê Kurdistanê nîşan da û tekezî li ser girîngiya bicîkirina wê kir. Her wiha ji derê amaje kir ku ji alê xwe ve şanda enekesê daxwaza piştîvanîkirinê li mafê Kurdan di destûra Sûriya nû de ji Brîtanya kiriye. Şanda enekesê ji serokê enekesê Siûd el-Mille û endamên desteya serokatiyê Silêman Oso, Nehmed Dawûd, Fasla Yûsef têk hatibû. Îro çekdarên YPG yên ser bi PYD ve ji bajarê Serê Kaniyê yê Rojavayê Kurdistanê vekişiyan. Li gor ragihandina Qesedê ku îro çekdarên YPG hemû çekdar û çekên xwe yên giran ji bajarê Serê Kaniyê vekişandine. Li gor rêkeftina di navbera Amerîka û Tirkiyê de dêkurahiya 5 kilometran ji sînûrê Tirkiyê ji aliyê Rojavayê bajarê Serê Kaniyê dûr bikevin û çekên xwe yên giran jî veguhêzin wê navçeyê. Biryara pirûseya avakirina navçeya aram ya di navbera Serê Kaniyê û Girêspî de bikeve warê cîbicîkirinê de û heta maweya 6 mehê din bi temamî li hemû navçeyên din bikeve warê cîbicîkirinê de. Wezîrê Berevaniya Tirkiyê Xulosî Akar eşkere kir ku navenda operasyonên hevbeş ya ku Tirkiye û Amerîka li ser rêkeftine derbarê herêma aram dest bi karê xwe kiriye.
وزیر برابانی ترکیه شکره کرد که ناوندا اپراسیون هفش درباری نافچه آرام یا کو امریکا و ترکیه لسر کفتنه دست به کاری خو کرد. خلاصی کار وزیر برابانی ترکیه د داخویانیه که د دو شمی راگهانده لگوری رکفتنا ترکیه امریکی درباری آواکرنا نافچه آرام لروشالات چمی فراته ناوندا اپراسیون هفش دست به کاری خو کرو گوت بنگاوین قوناغای که جه نافچه آرام کتواری بجی کرنه ده. اکار هروها داخویا کرن که یکم گرم بالافرین هفش ین امریکی و ترکی لسر اسمان روشالات چمی فراته دست پیکر. وزیر برابانی ترکیه بالکشان سر انجامدان پیوندی خواب مارک ایسبر وزیر برابانی امریکای رو گوت دویستوی که وی مهیده پیوندی که تلیفونی به ایسبر انجام دا. هر دو آلی ریکفتن لسر دست پیکرنا قوناغای که جنافچه آرام ره. او گوت نافچه آرام ویل گوری پلانا کوجی رهاتی دانین و لسر ریکفتنه ویل روشالات چمی فراته ورا آوا کرن. درباری دانوستاندن وان به برپرسین امریکی را خلوصی اکار وزیر برابانی ترکیه اشکره کرد. گوتان ها دانوستاندن و هماهنگی نابرا برپرسین ترکی و امریکی درباری نافچه آرام لروشالات چمی فراته وردوامن. اکار هروها سربار کرو گوت که ناوندا اپراسیون هفش نابرا ترکی و امریکای ده درباری نافچه آرام جوالی برپرسین ترکی و امریکی و تینا بری و برن و گوت ده 14 هیوی مهیده بالافرکه بی بالافروان لسر اسمان روژاوای کردستانی فری او دو شمیه ناوندا اپراسیون هفش یکم گرن اسمانی لسر نافچه آرام دست بکاری خو کرد. ده یکمین درکتنین هیزن ترکی و امریکا ین هفش لی آسیمانا دور آرام یا کو بریارا بی آرام دیار بون. هن چالاکوانان ویدیوک بلاف کرن تیده دیار دبه که دو فروکان کادرین لشکری ین ترکی و امریکی هلگرتنه و بری خودانه آسمانا دور آرام. چالاکوانان گوتن که او دو فروکه لی آسمانا گریسپی ده دفریان. وزارت برابانیا ترکی جالی خوبه هن وینه بلاف کرن و تیده هن افسرین ترکی و امریکی لسر وان فروکیان دیار دبن. هفپیمانیان نافدولتی هزین خواه لروجاوه کورستان بهستر دکه هریداویجی کروانک لشکری در باسی سریکانی لروجاوه کورستان کر و قصد جی دست برخواندن خندق و تونلین خواه کریه. هەفتەمی ڕێکەفتنە ئەمریکی تورکی دەربارەی ئاواکردنا دەڤەرە ئەولەه لە ڕۆژاوای کوردستانی و ڕاگەهاندنا دامەزراندنا ناوەندا ئۆپراسیۆنن هەفبەش یا تورکی ئەمریکی و جیبجیکردنا بەشە یەکەم ji wê rêkeftirê karwanekî leşkeriyê din yê hevpeymanî navdewletî derbasî serêkaniyê li Rojavayê Kurdistanê bû. Jê derne Xwecehî Radyoya Rêbaz re tekez kirin ku karwanekî alîkariyên lojîstîk û otomobîlên leşkeriyên Emerîkî ku ji nêzî 200 bar hilgirên leşkerî pêk dihat. Roja şemiyê ji Herêma Kurdistanê diriya dergehê Sêmalka yê Sunûrî ve di navbera Başûr û Rojavayê Kurdistanê de derbasî bajarê Qamişlo bû. Jê derê serbar kir ku heman karwanê leşkerî dema ku ji riya serekeya li taxa Hilêliyê Rojavayê Qamişlo derbas kir, berev bajarê Serêkaniyê yê Hevsînorî li gel Bakurî Kurdistanê ket, hatiye dîtin. Li gorî rewangeha Sûriye mafê mirovan di vê derbarê de bilge kiriye. Di şeşê vê mehê de jî karwanekî leşkeriyê din ku ew jî ji 200 bar hilgirên leşkeriyê hevpeymaniyê pêk dihat derbasî Qamişlo bûye. Li deverên jêr kontrola Qesedê yên Sinûrî bi Tirkiye re bicî bûye. Rewangeha Sûriye herwiha da zanîn ku hejmara barhilgerên leşkeriyên hevpeymana navdewletî bi serokatiya Amerîka yên derbasî deverên Kurdî li Rojhilatê Feratê bûne. Di nav wan de zirîpoş û çekên giran hebûn, piştî ku dever ji Daişê hatiye kontrol kirin, gihiştiye 2300 barhilgerên leşkerî. Girêdayî pêşhateyên dawiyê rêkeftina Emerîkî Tirkî û avakirina devera ewleh, çekdarên Qesedê jî ji aliyê xwe ve dest bi têkbirina xendeq û tunelên xwe yên ku ji destpêka ragihandina Tirkiye bi pêkaniya proseyeke leşkerî li dijî wan, çekdarên YPG li ser dirêjahiya sînorê Kurdistana Sûriye bi Tirkiye re amade kirbûn kirine. Ev yek ji aliyê serokatiya navendiya artêşa Emerîkî li tweetekê de hat tekezkirin û belav kir ku piştî 24 jimêran ji peywendiyeke telîfonî di navbera her du wezîrên beravaniyên Tirkiye û Amerîkayê ji bo gengeşekirina ewlehiyê li Bakurî Rojhilatê Sûriyê hat encamdan. Roja 22 vê mehê Qesedê dest bi rûxandin û têkbirina wan xendeq û tunêl kir, wekû Amerîka jê xwestiye. Dibêje ew yek dide xuyanî ku Qesedê papende cîbcîkirina wê rêkeftinê de li gel Amerîka. Belê temaşevan hêja li ser van mijaran ez ê berê xwe bidim Amerîkayê li cem mêvanê xwe rojnamevan
صالح دميجر دم باش برز صالح يعني بيدي دس بفكشانا هيزين خواج هن باجارين روجافاي كورساني كريا برز دفردا اوا كيجان هيز دي لشونا وان جي خوا بگرن سپاس جبو دما و دایما کاس بیرو بوچین خود به درباره دا لگل و پار و کم تشتی کو دبه یعنی هزن کوه پشتی نها بین هریمه پاریزن هین اریکرن لسر و نین ادنا بین ترکیه و امریکا دا آنها قناغا یکم دست بکریه قناغا یکم لگور ناوند اپراسیون هفبشت ناوین امریکا و ترکان دا اوا کو اف هرم یعنی هزن کردی به خواستن که هنکی جوه هرمه وکشن و وجد نوچین خدا اویک راگهاند کو با وکی پراتیکیل سر عرده دست بکرنه لیبراسی کیجان هز و هرمه کنترول بکه و چاوا خلک امبیجن پنابرین سوری وگرن و هرمه و دره بجیه ببن اونا هین لحفکرن لسر وینینه نها قناغا یکمه قناغا دویم و برپرسن لشکرین امریکا و ترکیه جاره کدن وان روجان نزیک کام ببن و بریاری بدن کاوه از باورم هین بری کو او هجی و هرمی بپارزن دوی او هرم به چک بری همه تشتی جه چک داران جه آلیت و ام ببیشن تشتین چکین گران والا ببن پشت را و اریکرنک لسر خوناغا پشتی وی ببن او خوناغا پشتی وی رنگ کدنا بویده خوناغا دویم بری صالح و چاوا با کراهی برفرهبون میکانیزم و چاوا وره جیبه جی کرن نها گلک سیناریو هنای کو اف هرم بیت جیب جی کرن ام بزانین کو گلک آخافتن لدور کا دريجيا في هريمه ناكوكيل سرهبون وبعنيا ويجي ناكوكيل سرهبون يعني بحثاج 5 كيلومتر حتى 14 كيلومتر دبو جاليه امريكا دا جاليه تركان دا بهتر دبو بحثا 6 كيلومتر دبو جاليه كورانيا ودا جاليه دريجيا ودا آنها تشتكو خويا لهفكرنا كل سرب يد قناقه يكم دا اواكو دنابينا جريسيبي وسريكانيه دا ابهرم يعني كار لسرب با قناقه يكم قناغا دویم هر حال ام دزانن کو رنگ ج چم فرات حتی چم دجله به همی سرانسری عالی روجلات چم فرات به نتنه ناوینا گریسپی و سریکانی دابه لتشته کو دیار انها کار لسر و هریمه تنه دبه و پعنیا وجی حتی انها هین یعنی داخواز هزین کردی بویا کو چند کیلومتران جو سینور ترکی بکشن ل وقتی به کشاندن اوی هریمی به دانین اوی هریمی با اوکی راستین دیار نبوده. برز صالحین او تیوی وقتی کو رولا کردان به تمامی لوی هریمی دا نابینه یان اگر هیا هزن دن یین کردی پشمرگین روژ یان جی هزن خوجهی ورن آواکرن دا کو ده وی هریمی دا جهی خواه بگرن رولا کردان بگشتی وی چوابه هر حال یعنی دوی ام دو تشتین باش تی بگن یک جه که اف هریم که پرانیا وان کردن چه یعنی هزن یپگه و یپجه بن چه ریوبریا خسر بن چه هز سوریا دموکرات بن چه پیشمرگی روش بن داوی اف هریمانا هریم کردینه دبه هزه که جناب وان پیکاتایان وری به هریمه بپاریزه اف یک اگر ام بخوازن کو اف هرم جالی هز نفوی دا بتا کنترل کرون پاراستن لعالی کی دن ترکیه به چه شوی راضی نابه کو اف هزن هی یعنی نها اوین هی هز سوریه دموکرات و یپجه هزن کردی و هرم کنترل بکن دوی ام اگرم هر دوان بدن بره وان هر دو نرینان ام بگن انجام که کو اگر لهف کرنک هبه او هز که نوبه او هز نو شوی خو چاوایج بکاتین و چاوانه کردن عربن ترکی تولید به هیزن اپوزیسیون سورینه او براستی هین حتی نا لهفکرنه که برفره دناوینا امریکا و ترکیه ده دوی درباره ده نبویه یعنی اگر کبوبه هین نهاتی راگهاندن یعنی هم دزانین که ناوند اپراسیون هفبش با واکی بردوام کمبونان چه دکنو و آخافتن دوی درباره ده دبنه و حال اگر وان دست به قناغه یکی کریم تی واتایه که وان ستشتی دجی جبو قناغه دویه موسیقیمیش لفکریه باشم برز صالح درباره کوریا هن عالی هنه مترسیا خوا ددن زانین کو اگر هيا کو سيناريو عفنه درباره د گوهرتنا دموغرافيا و لوي هرمي چه به و عرب لتركيا يعني جي مالبات عرب لوي هرمي دا ورن جيباجي كرن ميديا امريكي چاوا بحثا في اكيد كن
نها او يعني از باور ناکم کو سیناریوی عفرین العالی رجلات چم فرات دوباره به جبر کو هیزن امریکی لو دری هنو به چه شوی ناپذیرین کو هیزن ترکی در من آسیا ما بس من درباره گوهرتن دموگرافیا هرمی بو نشخواهش که ورم به خالش بله. تر رونی بکم یعنی هیزن امریکی به هیچ شوی ناپذیرین کو سیناریو عفرین دوباره به جبر کو اوانا جشخوا وان اف رکفتن یان جی ام بیژن اف نووندا اپراسیون هفبش لگل ترکا کریه جبو کو ریل ایریشا که ترکیه بگرن کو ترکیه ایریشی و هرمه نکه او گهرتنا دموگرافیات بحثا ودکی نبا آنها درباره جی کرنا وان پنابراندا و هناك الهف كرن هر حال ببن في درباره دا يعني ام دزانن كو خلکی کرد یعنی ام بیژن ال ولاتین کرد کلوه هرمه جیان دکن به چشوی ناپذیرین کو عرب ورن شناوان رو نواجه جه وان در هر حال لکرد لهرمه هنه کرد اگر پنابر نبن وکو عفرین در بدر بون و دمه هاتنا عرب وانجی زیان گلکی ناگهین وان جبر کو و هاتنا وانجی هاتنا که دمکی به او عربین کورن یعنی ام ببیجن سوریین پنابرین سوری بگشتی کج ترکیه وگرن و با اوکی دمکیل و هریمه ببینن حتی کو جهن وانن وکو جه مال وان و گند و باجار وان بخوا ایدی هنکی آرام ببن و کار به امکانی هبه وگرن و در یعنی وکو چاوا کردک دخوازه وگر کوبانیه وگر عفرینه وگر قامشلو از باورم عرب جید خوازه وگر غوطا وگر حمصه وگر جهواری خوا یعنی او پنابرانا جی ند نیاز وان دا یکو و هرمی کنترل بکن لی تشتی هی او کو هرمین وانها نه آرامن رنگه لوی داره نافچه که جوان را نافچه که آرام بکن وان لوی داره و حاولن با اوکی دمکین حتی کو جهواری وان هنکی آرام تر دبن یعنی هاتنا وان از دبیجم تو گوهرتن دموگرافیک چه ناکه اگر هاتنه که دم دریج به اگر دم دریج به و اگر پلان هبن جالی ترکان دا کل و دره جی بکن و او ببن و رنگ و دمه و شکینه این بجه بو خلکی هریمه لی اگر هاتنا وان جبو و حواندنه بو دمکی به بو سالکه 2 سالان 4 سالان نزانم حتی کو روش آرام ببه و دمه از باور ناکم زیانا یعنی ام بیجن گوهرتنا دموگرافیک لو هریمه چه به وشخوا تشتی کو بوی بره بویه یعنی کردان جی بره کو دما شردا د سپیکا شردا جی کردان عرب بحواندن لكوباني بحواندن للجزيره بحواندن لعفريني بحواندن يعني عرب وانا عرب حمبيز ذكرن تش ناكوكي دنافينا كردان عرب دانين او تلي ام بيجي ناكوكي سياسيين دنافينا الين دجبردن دنافينا بيكاتيان دانا يعني بري صالح از خوازم وگرم داخلانيا سينم محمد نونرا مسد الامريكا يعني داخلانيا كبالكيش بريا چند روجان دابو كو نافچه آرام و باندورا ارني لسر هريما عفريني بكه او یک چاوا شروع جرا تکرن گلو و چاوا نافچه آرام و باندورا ارینی لسر عفرینی بکه باندورا که ارینی و بکه اگر کو ام ببیجن او گرجین نها هی یعنی بری دم ام ببیجن کیمانی بری هفته کی و ده هفته ان گرجین تند هبون دناوینا هزین سوریا دموکرات و یعنی هزین کردی و ترکی دا کو بحثا ایریشا که دبو کو اوانا جیوه برافانی خو بکن به چه شوی قبول ناکن یعنی اف گرجین هان هنکی و هر حال و لاواز بر و سیستم و رنگک شرکفتن العالی رجلات چم فرات چه بکو امریکا نافبریا و دکه ام به باش دزانن یعنی امریکا دخوازه و هرما ناکوک هرما جهه گرجیان دناوینا ام بجن ریوبریا خسر و دناوینا حزب سوریا دموکرات و ترکیه دا بکه هرما که آرام و هرما کریدور که آشتیه لشونا کو به کریدور که شر و جهکی امنی و ام ببیجن میدان که فکری شر و دمی اگر اوری کفتنا هان چه ببو هر حال حزب سوریا دموکرات و سرکرده حزب سوریا فرمانداری وان مظلوم عبدی اویک با اوکی آشکار کرد گوت ایما ام پیگرن و او کاربن بلگل دولت ترکیه یعنی کوردیناسیون بکن لهفریزی بکن اگر اف هفریزی هان چه به هر حال با اوکی اتوماتیکی و او گرجی لعفرین جی کیم ببن و دمی رنگ کو ترکیه رنگ کی جرنگان قبول بکه کو هزک وکو چاول عالی رجلات چم فرات و هرم آرام د پاریز رنگ هزک و هال عفریجی بیت دام ازراندن و دمه و او گرجین لو درجی بین چاره سرکرن اگر تشتکی و شرطی نبه دبن ماسیان د تشت رکفتن و شرطی نبن اف خوندنه که هنکی لوجیکه یعنی هنکی منطقیه
اگر گرجی دناوینا دا آلیان دا لجهه کی چارسر دبن هر حال آلی لجهه دجی هنکی سستر دبن اگر به تمامی باشه چارسر برز صالح پرسا منیا داوی درباره من بجیه لروج آوای چم فراته یعنی حتی نهاجی رکفتنا امریکی و ترکی نکتی واره جبجه کرنه ده از خوازم سیناریو هری زلال پیشیا باجار من بجی و چوابه چارا نویسا قصده لوی داره و چوابه نها ام بزانن که ترکیه نرازیه ج سیناریا کل یعنی تشتی کن حال سر عرضه لعالی من بجی دبه که یعنی مجلس من بجی لشکری انجمن وان لشکری که گریدایی به ریوبری خسرا باکری و رجلات سوری دایه او جوه سیناریا ها ترکیه نرازیه لی امریکا دبیه که در کتنا کردان جوه داره یعنی کیمانی هم ببیشن در کردن آلیگرین کرد جوه داره جبر کردنا و من بچه دا رجای که مزن عرب جهنه نه همی کردن لیدنا وان دا کرد جهنه هر حال گریدای نه بر ریوبری خسرا کرد سوری دا ترکیه جوه که نرازیه و امریکا دخوازه او سیناریو هبه آنها تشت کل آلی رجلات چم فرات ببن و امریکی بنرن اگر او تجربه آلی رجلات چم فرات چه بوی رنگ او سیناریو جاره کدن وگره گوهرتن لآلی من بجه چه ببن ام دزانین که او هرم یعنی آلی من بجه دبن دست انجمنا لشکریه من بجه دیا و لباکر روی دیجه دبن دست ترکان دیا گرجی روی هرمه هنه یعنی او جی ندوری روشا عفرینی برنگیش رنگان از باورم یعنی سیناریو کل آلی رجلات چمی فرات بسر که رنگ او لآلی رجلات چمی رجاوای چمی فرات هج ببید ناو دجی من بجا عفرینه آلی ام ببیجن بابه وان هرمین کو ترکی ها دبن دستلاداریا هیزن اپوزیسیون ده کو ترکی پشتیریا وان دکه گلک سپاس جبو روزنامه‌وان صالح دمیجر کوتو میوان بو گلک سپاس جبو شروع انت لطاقة أشرفية نافندا عفرين رجاوای کردستان گروپک چکدار ولاتیه کی کرد یه به تمن دمالا ویدا کشت هروها هفجینا ویجی اشکنجه دان لعفرين رجاوای کردستان بن پیکرند در حق ولاتیین کرد ین کو بخاک و زوین خواه گریدای نه بردوامن لنافندا باجار عفرين لطاقة أشرفية توانک نمروفی در حق ولاتیه کی به تمن و هفجینا ویدا رودا در انجام ده ولاتیه به تمن شهید بو و هفجینا ویجی بریندار بو جدرن خوجهی جناوا عفرین دانازانین کو سر سبه روژا یکشمه گروپک چکدار گرتن سرمالا ولاتیه بناو محدین علی اوسو لطاقه اشرفی داکو بکار دزی رابن لجبر کو اوسو هست به تفگر وان کر گروپا چکدار او ولاتی بشوه کی نمرووی کشت و هفجینا ویجی گریدا و اشکنجه کر درباره شوایه کو ولاتی په هاتیه کشتن هنجی دران اشکره کرن کو گروپا چکدار دریا خانقاندن کشتیه و هنجی دران جدانا زانین کشونا لدانا به علاوه که توش لسر سری وی هبو ولاتی محیدین اوسو خلق گند قطمیه و تمنی وی زدتری 7 سالیه دناوا جیان دابو او جنخوشین خواه دنالی جبلی وی که هفجینا وی یا بناو حوریه محمد بکر هاتا گریدان و اشکجدان وجبو چند مجمیران دوی روشا خراب دابو هروها گجمه که پریان جمال هاتن دزین و او گروپ رویان به شهید بونا محیدین اوسو لگور شوپاندنا دزگاه آرکه هجمارا ولاتین کدبن اشکنجه ده و دروش ندیار ده جیانا خوش دستانه جبو 32 کسان بلند به جبلی ویکه لعلیه کی دن پروسه رفاندنا کردان به تومتین جدا جدا بردوامه جدرین آگاهدار راگهاندن کو گروپین چکدار لطاقه اشرفیه ولاتی بناو حنان امین ایبو رفاند کو اوه جارا دویمه او ولاتی تیه رفاندن لگونده چقالوی نافچه شیجی چکدار نعمشات ولاتی بناو ادهم انور خلیل کو بخواش گونده معملوی نافچه راجوی رواند وجبو جه کی ندیار بر جسپیکا در باسپونا ترکیه و گروپین چکدار کریار و بن پیکرند در حق کردان ده بردوامن و هینجی سینورک جه پیک اینرین وان کریاران ره نهاتیه داین و روژک ببه تومار کرنا بن پیکرنان له هریما چیای کرمیج در باسنابه قصد داخواست جه رژیم اسد کرد کو چاره سریع که جه راوشیره ببینه و کو هر جار رژیم اسد هزین سوریا دموکراتیک قصد پشگوه کرد چکدارن حسده ینکو پیده بشه سرکنه جی و ریوبری آوی دیکن به پشتوانیه که امریکای ناوه هیزن سوریا دموکراتیک لخوا دیکن داخواست رژیم اسد کرن
کو چارەسەریەکە گونجاو ji bo rewşa niha ya deverên Kurdî bibîne. Ji pirsa Kurdî re bi giştî ew jî biriya danûstandinan li gel nûnerên rêveberiya wan ya ferzkirî. Hesedê her wiha rejîm vexwend ji bo ku mûkurhatinekê an ku ihtirafekê bi rêveberiya wê bike. Serkirdeya giştî yê çekdarên Hesedê Mazlûm Ebdî got jî ku şerê ku li Efrînê rû da bandora xwe li ser şerê dijî Daişê kiriye. û zelal kir ku gefên berdewam yên Tirkiye jî bandorê li wî şerê ji navbirina Daişê dike û Amerîka hewl dide ku cûre aramiyekê li gel Tirkiye li ser sînorê Rojavayê Kurdistanê û devera hevsînor bi Tirkiye re hebe. Ebdî tekez kir ku Hesedê wê hemû hewlên xwe bike ji bo rêkeftin li gel Tirkiye re bike bi serpiriştiya Amerîka û amaje kir ku rêkeftinek heye derbarê dabînkirina ewlehiyê û cîgiriyê li ser sînorê hevbeş. Ebdî got jî ku wê Hesedê aliyekî pozîtîv be di pirsa kontrola rewşa sînor de û amaje kir ku Efrîn xaleke giring e di serkeftina prosa aştiyê de li gel Tirkiye û bê vegera Efrîn ji bo rewşa xwe ya berê wê aştiyeke berdewam li Sûriyê nebe. Ji demara destkirina deverên Kurdî ji bo PYD baskê PKK li Sûriyê taneha danûstandinên PYD bi rejîmê re berdewam in, çiyên nehînî û çiyên eşkere û rejîm wan weke pasewan li ser rewşa wê herêmê ji bo xwe bikartîne û taneha jî rejîmê çim û kar hatin ve hebûneke fermî ji PYD re li wê deverê wekû desthilat nekiriye û ev banga PYD jî berdewamiye ji wan hewlên danûstandinan li gel rejîmê. Her wiha PYD berdewam aliyên Kurdî tometbar dike bi xyanetê di her danûstandinekê de li gel Tirkiye dwarê dîplomasî de û karê siyasî ji bo parastina deverê lê di beramber wêyekê de berdewam navbênkariyê dike ji bo xwenêzîkkirin ji Tirkiye û li darxistina rêkeftinê li gel wan. Li dêra zorê xwepşandanek li dijî çekdarên Sûriya Demokratîk hate li darxistin. Li gor jêderên xwecihî ku li her du gundên El Ezbe û Meezlê yên gundewarê Bakurê dêra zorê li dijî çekdarên Sûriya Demokratîk xwepşandanek hate li darxistin ku tê de sloganên banga darxistina Qesedê ji wê navçeyê hatin bilindkirin. Her wiha rêyên sereke li wan her du gundan hatin girtin. Li gor wan jêderan ku sedema xwepşandinê vedigere narazîbûna xelkê wê navçeyê ji gumrukên Qesedê li dergeha El Salihiyê û desteserkirina hin amêrên xelkê ji wê navçeyê. دو هفتهیان ji şer û pevçûna navbera rejîma Esed û Rûsya li aliyekî û opozisyona Sûriyê li aliyekî din hejmarek gund û bajar û bajarok ketin dibin destê rejîma Sûriyê de ku di nav wan de bajarên di cihên stratejîk û girîng de hebûn. Nepabendbûna rejîm û Rûsyê ji rekeftina asîtana derbarê herêmên kêmkirina asta şer li Idlibê û Hemeyê her wiha derencamên wî şerî li ser opozisyona Sûriyê û welatiyên sivîl di vê raportê de. Serokkomarê Tirkiye dibêje ew ê di demeke nêzik de dawîn pêşhate û pêşveçûnên meydanî yên her du gundewarên Idlib û Hemayê bi hevşanî xwe yê Serokê Amerîkayê re gengeşe bike. Recep Tayyip Erdogan serokkomarê Tirkiye di gotareke xwe de ragihande. Ew bi niyazê di rojên bê de dawîn pêşhatiyên rewşa Idlibê û Hemayê li gel hevşanî xwe Serokê Amerîka Donald Trump gengeşe bike. Ew jî piştî dorpêçkirina xala çavdêriya Tirkiya nihan li devera Morik û kontrolkirina rejîma Esed ji bajarê Xan Şêxûn re li gundewarê Idlibê û hin deverên din li gundewarê Hemayê. Rojayînê Serokê Tirkiye Recep Tayyip Erdogan peywendiyeke telîfonî li gel Vladimir Putin Serokê Rûsyê encam da. Di wê peywendiyê de Erdogan ji Putin re got ku êrişên ku ji alî rejîma Esed ve li ser bajarê Idlibê gundewarên wê têne encam dan krîzeke mirovî derdixe holê û gefê li ser ewlehiya netewî ya Tirkiye dirûz dike. Her wiha agirvesta rawestandina şer li Idlibê bin pêkiriye û ziyan gihandiye tevaya hewlên ji bo dîtina çareseriyeke siyasî ji Sûriyê re. Ji alî xwe ve jî Kremlîna Rûsî rojayînê eşkere kir ku biryara di 27 vê mehê de ango piştî du rojan Serokê Rûsyê Vladimir Putin bi hevşanî xwe yê Tirkiye Recep Tayyip Erdogan di çarçoveya seredana xwe ji bo Rûsyê bicive da ku dawîn pêşhate û pêşveçûnên meydaniyên Idlib û Hemayê gengeşe bikin. Balafirên şer yên rejîma Esed û Rûsya di armançkirina bajar û bajarokên li gundewarê Idlibê de berdewam in. Di encama wan êrişên tund de rojane kuştî û birîndar dikevin.
چالکوان دناوا گندوار ادلب در راگهان کو ایرو بالافرین شهرین رژیم و روسیه هر یک باجاروک معرشورین و التلنمس و الغطقه و جرجناز لرجالات گندوار ادلب هروها باجاروک کفر سجنه و معرض الحرمه والنقیر و هن باجارین دن لباشور گندوار ادلب بتوندی بمباران کرن در جامعه هجمار قربانی ناوبرا کشتی و برینداران دکتن سرباری رودان زیان مادی مزن هفدمی برداومیا پیلا دربدریا مزن جالی خلکی دوریوه بله تماشاوان هجا ام زانن کو شر رژیم اسد و هیزن روسیه لسر دورن باکوری سوریه جبریا 2 هفتهان دست پیکریه که انجام ده باجار استراتژیک و رین سرکه نوارا حلب و شامه ده هاتنه کنترل کرن مجبورا راپورتک دست پیک اوی شریده حتی نها آمده کریه کو گرینگیا خانشیخون چیه هر وها پیلا دربدریه و باندورا لسر اپوزیسیون سوریه امی به هفدورا ده تماشا بکن لالیکی کیف و خوشیه لالیکی دن دربدری و گری و شینه پشتی در دورا 2 هفتهان دست پیکرنا اپراسیون رژیم و روسیا لسر هریمن باکوری سوریه نخاسم لحمه و ادلبه هیزن روسیا و رژیم اسد کاریبون در دورا 30 خالی جگند و باجاروک و باجارن تیخند بن دسته خوده و به فرمی رژیم اسد او یک راگهاند و گوت اپراسیون ده بردوان به دسته تحریر الشام کوبانیا النصره دهات ناسکرن دریا داخویانیه کره وکشان اخوا جوان هریمان راگهاند و اپوزیسیون سوریه به تن گلی و گازن جنتونیا گرتی و ولاتن زلهز کر کره کفتنا کم کرنا آستا شر بن پیکریه بکو چکدارین کو باجارن عفرین و باب و جرابلس و عزازه کنترول دکن به هاوارا وان و بچن تفیکو گرا آسیتانا 13 ده دستپیکا مها طباخی ده هاتبول دارخستن و تکزی لسر هرمین کم کرنا آستا شر هاتبول کرن لی او یک ببرواجی لسر زوی هاتا ورگرندن و اپراسیون لشکری دستپیکر ده انجام ده خالن کو اپوزیسیون سوری لدردورا همه دمان کتن دبن دست رژیم ده و گرنگترین شون و جه هر استراتژیک وکو باجار خان شیخون و ریا نافدولتی یا شام و حلبه هاتا کنترول کرن به تنه هجمون انیا نصره و اپوزیسیون سوریه لادلبو در دورا حلب ما شر اپراسیون داویه هشکو به هزاران مالبا در بدر ببن پرانیا وان سیا داران جوان را بویه پناگه هروها بشک بری خودان سینور و هنجی وکو براوانیا سیویل دایه خویا کرن جوان را کون هاتن ودان تما رژیم اسد دست خودانیا سر خان شیخون وکو هر جار دست به دزی و دست سرکرنا کلو پلین سیویلان کر و چکدارن وان و ین روسیای وینین خواه بلاف کرن خان شیخون زیاد что будет дальше увидим оставайтесь لباجارن دن ین رژیم جی گرن اتومبیلان و بردانا گولیان ده کلانان ده وکو شاهین سرکفتنی هاتن لارخستن لجم اپوزیسیون سوریه جی هلوستا نارزیبونه جه پیشاتین داویه و سرکفتنا رژیم اسد هبو و لهن جهان خوبشاندان نارزیبونه جه نگهدانا ترکیه جویه کره هاتن لدارخستن ترکیه دوی درباره ده به تن داخلانی دان و سرزار سروک و اردوغان به هفشان خواهی روسی را دریا پیوندیه که تلفونی را گوت که مترسیک لسر اولکاریا نتوی یا ترکیه چه دکه لالیه که دن چارانویسا خالا چاودریه یا ترکیه لباجار مورکه
ku ew bajar ketiye destê rejîma Esed de nediyar e. Ji birî kuştina bisedan di wî şerî de û derbederbûna bi hezaran malbat hîn jî operasyon berdewam e û eger rejîm li ser çûna bû nava Idlibê rejd be, tê wê watayê ku pêla herî mezin li ser asta Sûriyê dê çêbibe. Ji ber ku zêdetir 4 milyon sivîl li Idlibê dijîn. Li gor amarên fermî ji netewên yekgirtî, ji wan 4 milyonan nîzîkî milyonekê zarokin. Şopîner û çavdêr dibêjin ku tiştê Rodaye Rûsya siza da Tirkiyê ji ber ku direkeftina dawiyê de derbarê herêma aram ya ku biryare li beşekî Rojavayê Kurdistanê were damezrandin nerazî bû û tu rola Rûsyê di wê rekeftinê de tune ye. Lê herî metirsîdar ew e ku bi hevguhertinek ji destberdana Tirkiyê ji Idlibê ji bo rejîma Esed li hember desteserkirina hin herêmên Kurdî bi rekeftin bi Amerîka re hebe û sînaryoya guhartina demografiya herêma Efrîna Rojavayê Kurdistanê li herêmên ku êdî bi rojhalata ferê tê naskirin hebe û erebên penaber li wan deran bicî bibin û rola Kurdan lawaz bibe û li ser xak û zeviyên xwe bibin kêmnetew. Lê bersiva rastexîne dê di roj û mehên bê de werin dayîn. Rexistina UNICEF ya zarokan ya sernetewên yekgirtî ve dibêje pêwîst e rewşa zarokên Sûriyê di lûtkeya G7 de ya ku li Parîsê birêve diçe were berçavgirtin. Doh rexistina UNICEF ya zarokan di daxuyaniyekê de hêvî kir ku serokên grupa G7 di danûstandinên xwe de dosyeya rewşa zarokan li Sûriyê berçav bigirin û li ser vê dosyeyê rawestin. Rexistina navborî di heman daxuyaniya xwe de amaje kir ku di encama êrişên rejîma Esed û Rûsya li ser deverên li Bakurê Sûriyê di heyama çend mehên borî de bêtirî 419 zarok hatine kuştin û birîndar bûne. Rexistina UNICEF ya zarokan di dawiya daxuyaniya xwe de daxwaz ji aliyên nakokdar li Sûriyê û aliyên peywendîdar di nav wan de serokên grupa G7 kir ku zarok li tevahiya Sûriyê werne parastin. Ji dema ku rewşa Sûriyê têk çûye û nirxê lêreya Sûrî li hember dolarê Emerîkî erzantir dibe û bazirganên Rojavayê Kurdistanê dibêjin pêwîstiya Sûriyê bi aboriyeke bihêz heye da ku lêreya Sûrî careke din buha bibe. Nirxê lêreya Sûrî pir erzan bûye hemberî nirxê dolar û ev jî vedgere şerê dawî li Sûriyê li gorî aboriyên bajarê Hesekê. أنا أبشر يقول سوري بكتي زيدي قوتي اقتصادك خرج دولتي لازم دولة خرطبونا ويد تصدير دي تصدير البا دولتي تني قش استيراده كفاقو استيراد هب كميات دولار قال لك جير لازمك وحقي في بضاعتها استيراد كبد إذا فرد الطلب قال كي سر دولار شيء يعني دولار ويراب بشرنجي به غيري شري يقول ادل فيكتي شري يقول حمانه أنا في داوي فيكتي قال كي تعدل اقتصادي سوري وافتش برنجي خوي يعني بشكل مباشر او غير مباشر تعدى بي الملد بمواد بهذا السيطره ما صار اسعار هر وها پەیدانا دراوێ دۆلار کێم دبە گۆ دبە سەدەما ڕوخاندنا لێرەیە سووری. ايرو تاجر قافاقو بضاعتها خد كري بدولار ذكر نبري سوري ذكر ايش هنا تاجر اكو دوي قلقن ومواد بكميات هذا كفن اولا كميات دولار الفرب خويا كميات دولار كيم بوي طلب قال لك سرتشي بوي دهش دولار رابجا عليك يدو هذا وضعي سوري اي عسكري شي اي سياسي جنا مستقر ابجا عليك بودا الي عملا سوري مر دولارات و ev jî dibe sedema buhabûna nirxê pêdiviyên jiyanê roj bi roj li ser milê welatiyan. دولار بها دبي نتيجة دولار أسعار جي بها دبي أسعار قطعة بمواد غذائية كش معلق بدولار عارف
لێ تەوی گۆ دۆلار ئەرزان ببە پێدەویên ژیانê ئەرزان نابن. قندراکê bikare, şekerekê bikare, çekekî zarokar bikare, divê wala beşter bêjî wala dolar îro buha bûye. Tabii ki dolar buha bûye hem nake. تجمر عافية إنساني بك فقيرة يعني. طيب وايرو دولار مثلا شسدو ده دوازية. طيب $7 بشسدية. طيب شو ما تبي سعر خدها ناخينا؟ سعر خد بير داخين. خي ولا ويبين بوها كريه. طيب أبقى دراهنة صار كرباته تنبي سعر كريبو. خمناك سعر داخل جوا إنسانية. دلي بجاية خي ولا خمناك ويتربوفه جابا قلتربوفه بفروش لێ دیسا ئابووریên باژار تەکەس dikin heger şerê li Sûriyê bê rawestandin pêre wê nirxê lêreya Sûrî bilind bibe. الشريق والحما وإدلبي وقبكين صياغتكي ودولة مكتسباتنا تيد بستيني أو دولاري داك. و دیارە گەر نرخê lêreya Sûrî bilind bibe yan erzan bibe tenê welatî baceya wê dide. Dara Ebdû, Hesekê. Hejmarek pizîşkên Kurdên Rojavayê Kurdistanê bi hamangî li gel rexistineke mirovî li hewlêra paytexta Herêma Kurdistanê rojeke karê pizîşkî bê beramber ji çareserkirina nexweşan re terxan kirine. هەژمارێک بزیشکên Kurdên Rojavayê Kurdistanê bi hemahengî gel rêxistineke mirovî li Hewlêrê rojeka karê bizîşkî bêberamber ji çareserkirina nexweşan re terxan kirine. Rêxistina hîtma bi hemahengî gel Komelgeha Bizîşkiya Sûrî roj dibin sernavê proseya beşekî ji dema xwe bexş bike pêşwaziya nexweşan çareserkirina wan bi bêberamber ji ber pêwîstiya penaberên Rojavayê Kurdistanê ya gelek pêşkêş dikin. Li gorî agahiyên Radyoya Rêbaz pêşwaziya nexweşan li Komelgeha Roj ya li ser cadeya 40 metrî li Hewlêrê dê roja pênşemê 29 meha heftan 2019 ji demjimêr duê piştî nîvro ta nehê êvarî berdewam bike. Di vê proseyê de 12 bizîşkên Rojavayê Kurdistanê ji pisporên nexweşiyên dil, zarok, neştergeriya giştî, neştergeriya hestiyan, guh, dinan, jin, çareseriya taqîgehî û fîzîkê dê başdar bibin. Her di vê derbarê de li duê meha heştan de jî proseyeke bûyî awayî ji aliyê 6 pizîşkên Kurdên Rojavayê Kurdistanê jê pisporan bi hemahengî li gel rêxistina hîtma ji demjimêr 8 sibehê ta 8 êvarê li nexweşxaneya Şîfa ya li Hewlêrê hat encamdan. Beriya wê jî li kampên penaberan li Herêma Kurdistanê heman prose wek alîkariyekê ji penaberan re hat pêşkêş kirin. Eymen Osman Mihemed welatiyekî Rojavayê Kurdistanê ye ji dayîkbûyê gundê Zergan yê ser bi bajarê Serêkaniyê ve ye. Mala wî ji 10 kesan pêk tê û hemû di yek odeyê de li kampa Qoştepe ya penaberên Rojavayê Kurdistanê dijîn. Ji ber ku rastî nexweşiyeke zikmakî hatiye ji beriya 3 salan ve dunyayê nabîne. Xêzana wî bêçare bûye ku karê ciwankariya jinan di salûnekê de bike. Eymen ew nexweşî ji bavê xwe wergirtiye û kurê wî Azatiyê 10 salî jî jê wergirtiye. Di qonaxên pêşîn ji heman nexweşiyê de ye û ber bi kûrbûnê ve diçe. Li gor ku Eymen û bavê wî dibêjin çareseriya vê nexweşiyê li Rojhilata Navîn bi giştî tune ye. Tenê li hin welatên Ewropayê tê çareserkirin. Daxwaz û banga Eymen ew e ku alîkariya wî were kirin û çavê wî dunyayê bibînin û barê hevjîna xwe ku debara jiyana wan hemiyan dike careke din rake. بری سه چهار سالا چاوی مولو کم بو از چوم دكتورة طبعا جو التهاب شبكية صباغية وبراسي علاجاوي تنة يعني براسيم بري خدا باشور كردستاني لفيدا كردستان عراقي مجو دريا منظمة بلكي از دركب من اوروبا امنها دحبن ازو زاروكي خو بيركا خو حيشتن بابي مجامجي ده شخصا ابنا خوشي بابي مش خولويه وأزم ولاوكي من عمري 10 صالية آزاد شخو أو جولوي
هاتنا مقش بو خاطرين وشعبي خو بعالج قبل شعبي خو معالجه بكن شو تشتكي دنيا ناخذ بريطانيا تشيد به المانيا تشيد به وروسيا تشيد به ابن خوشيامي تختور اجمر بوت ابايا ويراسي حشتم شاد الرابون بيخس اشم شامي تختور كي تخريجا كي دولتي بو اشم سك جيش اجمر بو والله شينا الا تهر يا روسيا يا تهربان دولتي اوروبيه شعبي مقلقي كيما وز عبارة نابينم مدرسة دا نقلقي وشباب دا جو غازم بموك هفالي خوا شب بقرم ازو هفالي خوا ما راتم هذه الساعة 16 خصنا فرشتهم درمانية من تشاغل قديمة يلا هم ازدم هذه استين ساعات بوازوني بادر ازبط قرن سبرامينا ما حازم كم درمانية ما انتم وانا كيف يعني ببالي سكم تاي هندردنا الكاد جي والكودي دين يعني سكر تجي خدوري خبر دين إنساني قديم رجال يعني أوجنا خوش نابي هو علاج بس ما هو دخل علاج يمكن نافذ الأمثال بس بتخازن حاد وعلاج بقر بخير وسلامة السفر تفي زحمتين جياني ولاتين باجار حسكين رجافاي كورستاني رو لياريا توبا بيدكن لياري جهل غوري ياري زانان قال لك كمن هر ایوار خورت و میر جتاغن باجار حسکه دهرن لیزگها و فتبول دلیزن جخوره تیمین فتبول ین گلری دامزرینن و جحفتیه دروجان دلیزن فريق خورتي حارين خورت خدنا هفدوتين ملعبش خور فيديك ليزن احياء شعبيه جربيجن خورت ونسن ساعات كي ليزن و مباد د فريقن خد كن د فريق افشش حب وافشش حب وش خورت ليزن ساعات كي ليزن من خدرت خند ونسن ودر مالي احياء شعبيه احياء شعبيه فريق احياء شعبيه شخور خورت شخورت ونسن وقت تدبينه وايد موجوده بوان ساخوتين شخور ساعات كي بنا خدرت خند ودر مالي هروها لیستکوان تا کس دکین لسر ارینیا ورزش یا تندرستی أب شبابي حارين والله أم حراك نقش ناس كل بيشرو أم حر أسبوعي دم ورا ديزن شورة إيه حاري يعني الرياضة باشا يعني نشرت إنه والله الجهل بمزن بالشوك بالرياضة باشا جوا صحتي ناس كل بيشرو ونساكي زاد الرياضة صحة ناس كل بيشرو أنا الرياضة في داويني نفسي هي في داويني صحة يعني ناس كل بيش خاصة از نصيحي كجاني نشرت الجهل بالعكس از نصيحي ايك بعمر مزن برياضه بك شي ترج جهله ناس كل بيشرو ورياضه يعني جي خوشت النية واقف شباب قيش ونامتني انا كساعتك دن وشباب دبين غير حاره نفسها الجماعه مش صالحيه مش مفتيج كلاسه مش ناصره جميع منطقتين دليزن شخورت ناس كل بيشرو حر ساعتك شباب تشخور ديزن خد جمعين تين ديزن بالعكس انا كاتب لنا احتمال انا كاج ساعتها دومدي جمانا بعمر مستر ناس كل بيشرو لا قطع انسان شد رياضه قلتي باش يعني بگشتی ولاتین باجار حسکه جورزش حزدکن و نمازه لیسکا فوتبوله لی پرسگریک او گولیزگه لباجار حسکه پر کیمن دار عبدو حسكي بله تماشاوان هجا به وی آواهی هم گشتن داویا بولتن اخواه دوباره سرنوچه امی به بیروا بینن
انجمن نیشتیمانی کردی ل سوریه بشاند که بریتانی را نافچه آرام ل روجاوای کردستان گوتو بیش کرد. پارتیا یکیتیا دموکراتیک پیده به فرمی ج باجار سر کانیه وکشیایه. رکفتنا نافچه آرام کتیا وار جیبجی کرنه ده و فروکین امریکی و ترکی لسر اسمان باجار گریسپی فریان. لعفرین ولاتیه کی به تمند به دست گروپ کچکدار جیانا خوش دستا و هفجینا ویجی هاته اشکجدان. هر شاد و بختور بن ببینند خیر و خوشیده.